الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد قال حفظه الله فصل في الدموم يورو في ذكر مفطرات الصوم صوم يميا بلاشو يميا سفطرون قراتوج في ذكر مفطرات الصوم صوم يميا بلاشو قدامج صوم ወደ 8 ወይ ደግሞ ወደ 7 ነገራቶች ያስፈጥሩታል በመረጃ የታገዙና የተደገፉ المفطر الأول يمجمريا صوم የሚያበላሽ ነገር الأكل والشرب مبلاتنا مدتات المفطر الثاني ሁለተኛ صوم የሚያበላሽ الجماع ግንኙነት ማድረግ ولو بغير إنزال للمني ولو بغير إنزال للمني زر فساش بايا فسراسو سويو مالتنا كتغنانيا نعم صوم تبلاشتوال والدليل ذلك قول الله تعالى يزين غير مرجا يا الله نغغرنا احل لكم ليله الصيام الله من قال حلال تدبولاچوال ليله الصيام بمصومበት ሌሊት ላይ ማታው ክፍለ ጊዜ ላይ ለናንተ حلال ተደርጓል الرفث الى نسائكم الرفث ግንኙነት ማለት ነው الرفث ግንኙነት ማለት ነው እዚህ ቦታ ላይ ጅማዕ ነው الرفث الى نسائكم ወደ ሴቶቻችሁ ወደ ባለቤቶቻችሁ ጋር መተኛት ተፈቅዶላችኋል ሁነ لباس لكم እነሱ ለናንተ ልብስ ናቸው በእነሱ ነው የምትጠበቁት ከዒፋ የምታገኙት ከሐራም ነገር የምትቆጠቡት ወይ ደግሞ አንድ ልብስ የምትለብሱት ከነሱ ጋር ስለሆነ ነው ተብሏል وانتم لباس لهن እናንተም ወንዶች ለሴቶቹ ልብስ ናቸው አንዱ ለአንዱ ልብስ ነው ይሰትራታል ይሸፍናታል نعم عفاዋን ታገኛለች በባሏ نعم علم الله አውቋል انكم كنتم تختانون انفسكم እናንተ ነፍሶቻችሁን እንደምትሸውዱ الله አውቋል اول الامر ላይ በመጀመሪያው ላይ الله جل وعلا صوم ሲደነግግ መጀመሪያ አካባቢ ረመዳንን ማለት ነው ማታ ክፍል ጊዜ አንድ ሰው ከተኛ በኋላ ማብላትም አይችልም ባለቤቱም ጋር መንገድ አይችልም ነበር ልክ ኢሻ ላይ ያፈጥራል ወይ መግሪብ ላይ ያፈጥራል እስከ ኢሻ ይበላል ልክ ለምሳሌ አራት ሰዓት ላይ ከተኛ በኋላ ተነስቶ መብላትም ይሁን ባለቤት ጋር መገናኘት አይቻልም ነበር አንዳንድ ሱሐቦች ረዲየላሁ ዐንሁም ደብቆ ባለቤቶቻቸው ጋር ደግሞ መብላት ከተኙ በኋላ መብላትና ባለቤቶቻቸው ጋር መተኛት አደረጉት ይሄን ተግባር الله جل وعلا ይሄ ምን አለ علم الله አውቋል በርግጥ انكم كنتم تختانون انفسكم خيانه ሰራላችሁ ነፍሶቻችሁን الله ግን ያውቃል سبحان الله የሚደበቅበት ነገር የለም يعلم خائنة الأعين وما تخفي الصدور ግን فتاب عليكم الله توبه አርጎላችኋል توبታችሁን ተቀብሎላችኋል ለተውበት ወፍቋችኋል وعفى عنكم عفوا ብሏችኋል عفى الله عما سلف ያለፈውንም الله عفو ብሏል ለነሱ ነገር ግን ከዛሬ በኋላ አላህ فالآن ከዛሬ በኋላ باشروهن ከነሱ ከተገናኙ ይቻላል ለሊቱን ሙሉ ይቻላል መገናኘት ከተኛችሁ በኋላ ተነስታችሁ መብላት ተነስታችሁ ባለቤቶች ጋር መተኛት ይቻላል فالآن ከዛሬ በኋላ ይሄ ተነስቷል ማለት ነው የመጀመሪያው ክልከላ فالآن ከዛሬ በኋላ ግን باشروهن ከነሱ ጋር ተገናኙ وابتغوا فلقوا ما كتب الله لكم الله يصافلاችሁ ፈልጉ من الأولاد رزق ማለት ነው ከልጆች ልጅ ፈልጉ ነው وكلوا واشربوا ብሉም ጠጡ حلال ነው حتى اسك መተኛትም የሚቻለው መብላት መጣትም የሚቻለው حتى اسك يتبين لكم اسك ገለጽላችሁ ድረስ الخيط الأبيض ነጩ ክር من الخيط الأسود ከጥቁሩ ክር ፈጅርና የፈጅር ብርሃንና የማታው ጨለማ እስከላይ ድረስ ጥቁረቱ من الفجر كفجر ثم أتم الصيام إلى الليل كذا ፀሐይ እስክትጠልቅ ድረስ نعم ጾምን ያዙ على الله جل وعلا በዚህ ቁርአን አንቀጽ ላይ አንደኛ የተከለከለው ጾም የሚያፈርሰው ብለን ያልነው አላክሉ ወለሽር ወኩሉ ወሽረቡ ሙባሸራ ይሄ ጾም ያፈርሳል ሁለቱ ማለት ነው
روى البخاري ومسلم واللفظ له أي للبخاري ومسلم عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال الصيام جنة صوم قاشانو كجهنم كلا ትክክለኛ ጾም ከጾም አንድ ሰው የጀሃነም ግርዶሽ ነው ልክ ጋሻ ጦር እንደሚከላከለው ስለዚህ በሚጾምበት ሰዓት አንድ ሰው ፈላ يرفث ረፈት ብሎ ማለት ወደ ኒካህ ወደ ግንኙነት የሚጣራ ማንኛውም ንግግር ረፈት ይባላል ቁርአኑ ላይ አረፈፈ ያለው ግን ግንኙነት ነው ራሱ ወደ ኒካህ የሚጣራ ንግግር እንኳን እንዳይናገር ወላ يجهل አላዋቂ እንዳይሆን እንዳያጠፋ ነው ያላዋቂ ስራ እንዳይሰራ ያላዋቂ ንግግር እንዳይናገር እንደውም ወይንም ሩኡን ቃተለው አንድ ሰው ቢጣላው አው ሻተመሁ ቢሰደበው ቢረግመው አንዱ እሱም አጠፋ እንዳይመለስ እንዳይሰድበው አላዋቂ እንዳይሆንበት ይልቁንም ፈለቁል ኢኒ ሷኢም መረተይን ሁለቴ ጾመኛ ነኝ እኔ እኮ ጾመኛ ነኝ ክፉ አይወጣም ጾመኛ ነኝ ምላሴ ጾማል አይኔ ጾማል ይበል والذي نفسي بيده رسول عليه الصلاة والسلام قالوا نفسي بجوبه هناك أملاك مالكن لخلوف فم الصائم يصومني أفطرا أطيب عند الله زند يتوددنا تعالى من ريح المسك كمسك شتو يبلته يترك طعامه وشرابه وشهوته من أجلي لمن دين الله هنلو صوم ميودو صومنيان ميودو صوم ينينو ميلو لمن دينو يتوال سويو يفلق طعامه مقبون وشرابه متتون صوم سلم يفرسبت مالنا وشهوته سميت تلقو سميت قنينتنا السنة رسول الله نو نيتو من أجلي الصيام لي لزانو صوم ينينو أنينو من الدو وأنا أجزي به دموزون ينينو مكفلو إنما يوفى الصابرون أجرهم بغير حساب والحسنة بأشر أمثالها يندندو ملكام سرا بسري بازال صوم سكر صوم نينو مكفل ولا الله قلت على شيخه ويدخل في الأكل والشرب ما تتاتنا مبلاث وست يميقباو ما كان مغذيا جنبي هنا نجر مقبن ميتك نجر لمثالي جلوكوز مثل نعم مقبن ميتكاو وما ليس بمغذي جنبي بايهون سو زنبلو ما يفيد مقبن مدت ما يقربوا راسهم بلو دافو لمثال اشوا افر مبلغ ይሄ ሁሉ ጾም ያጠፋል لعموم الادله مبلغ መጠጣት የሚባለው ተቀለ ነገር ነው نعم مبلغ የሚባለው በምንድን ነው በአፍ ነው والأكل على والشرب الذي يفطر به مبلغ መጠጣት የተባለው የሚያስፈጥረው ما كان من طريق الفهم فم በአፍ በኩል የሚወሰድ ምግብ ነው ወይ ባፍ የሚገባ ነገር ነው ይሄ ግልጽ ነገር ነው او الانف ወይ ባፍንጫ ነው የሚገባ ወይ ባፍ ነው አብዛኛው ጊዜ ባፍ ነው فاما الفم فامره الظاهر ባፍ እንግዲህ ግልጽ ነው ባፍ የሚገባ ነገር واما الانف ባፍንጫም ደግሞ ከገባ ጾም ያጠፋል ባፍንጫም ቢገባ ጾም ያጠፋል فيدل عليه የዚህ ነገር የሚያመላክተው ሐዲስ አለ ما رواه احمد وابو داود والترمذي والنسائي وابن ماجه عن لقيط ابن صبرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال وبالغ في الاستنشاق وضوء التارق وهان ودافنشا بدن باسقبا وبالغ دكا درس في الاستنشاق وان ستاسقبا ودافنشا إلا أن تكون صائمة صومنيا ستون سكر صومنيا ستون جن بدن من داسب بافنشا قبطو ودا قرورو لقبا چلال قلت هذا حديث صحيح سلازي مبلغ تبتات من باله بافنا بافنشا نمارنا ويلحق بالأكل والشرب ويلحق مقبنا مدت مستميقبا مقب بايهونم مقب تبلو باي السيمم مقبنا مدت مستميقبو نقراتو چالو نعم الإبر المغذية إيه የምግብ መርፌ የሚባላል አንድ ሰው ጮጋራው ቢታመም ምንም ባይሰራ የሆነች መርፌ ያለች የሚወጓት ምግብ ነው ቀጥታ ንጥረ ነገር ነው ኒውትሪቲቭ ኢንጀክሽን ይሉታል ንጥረ ነገር ነው የምግብ ጭማቂ ነገር ነው በመርፌ ሰጥቶታል እሱም ጾም ያጠፋል فإنها بمعنى الأكل والشرب لمن والشرب
ምግብና መጠጥ ባትባልም ምግብና መጠጥን ትተካለች ሶስተኛ المفطر الثالث ሶስተኛው የሚያስፈጥር ጾምን የሚያጠፋ ነገር تعمد انزال المني هم ብሎ የዘር ፈሳሽ ከብልት እንዲወጣ ማድረግ ولو بغير جماع ያለ ግንኙነትም ቢሆን አስሉ ግንኙነት ነው ያለ ግንኙነትም ቢሆን هم ብሎ ዘር ፈሳሽ ማውጣት كالقبلة ለምሳሌ በመሳም ሊሆን ይችላል ባለቤቱን والمباشرة بمنكاكات اللي يقول شلال والاستمناء بلو ما ردهم بلت النكاكتو حرام نو هي اي كلام برمضان كرمضان وجه ما يتكلم بنغراچن لا هي والاستمناء راسون بلتون ينكاكا ወይ እሷን ትንቻለች ከዛ ነገሮችን እንት ማለት وتكرار النظر اجنبيين በመልከታ ደጋግሞ በማየት ዝም ብሎ በማየት እየተመኙ ያሰቡ زر فساش كفسسه يهولو صوم يطفال نعم والدليل ما رواه البخاري عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال الصيام جنة صوم قاشانو فلا يرفث ولا يجهل أن صوم بمصوم بساعات ودنك متار نقر نداي ناقر على واقع ندايهون وإن امره قاتله أو شاتمه أن سنو بيتالو بيسادبو فليقل إني صائم مرتين نصومنيا نيبال والذي نفسي بيده لخلف من الصائم أطيب عند الله تعالى من ريح المسك يصومنيا أفترا كهدوم يوطاو مارنا نعم كمسك يشتتنا الله زين توداجنا يترك طعامه وشرابه وشهوته شايدا جنينو هانسو ظرف سايس سيوتا سيدين بمنكاكات بمسام إلى آخره سميتون التوم وشهوته من أجلي لا الله بلو متوالى وتنزي نقرات وجه والصيام لي صومينينا وأنا أجزي بهنين ومن الدو والحسنة بأشر أمثالها حديث أيتنا رواه مسلم باللفظ مسلم لما يزقوا بمنيا وأبابالنا يدعو يتوال شهوته سميتون وطعامه من أجلي يمي ودهم مقبون مش سميتون التومنا سيتن إيايا اسكيافس درس مدرس الصوم علينا ما رواه البخاري ومسلم عن عائشة رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم يا الله ملكتنيا نبرت لالك يقبل ويباشر وهو صائم بالبيتو تشاچون يسمو نبرا ويباشر ينكاكو نبرا رسول عليه الصلاة والسلام وهو صائم صومنيا هو راسه نجرجن من عائشة وكان أملككم لإربه نجرجن عندما نيوم دنا أنت إذا لم يسوع يسوع سميتون تقطعت على نبرة أبصر عند وقت بالبيتون الزعم رمضان مدر كسامة شجر لا يولد كخلال الاجتناب أولى السلامة لا يعدلها شيء صومي مثلا نجر ما أطفات اللبة المحرم الرسول عليه الصلاة والسلام مسام بيتشان صوم عندما أتفانو إنزال لتبالوكو نقر كده عنده سو قال الرسول عليه وكان أملككم لإربه قلت الإرب تبالو الإرب هو حاجة النفس ووطرها يعند سو في اللاقوتو ووطرها رغبة وكجالوتو يقوت الربر فلما قضى زيد منها وطر إلى الله وطر مالت رغبة والحديث هي حديث أبو سوي عائشة نقدر رضي الله عنها وكان أملككم لإربه مالته يومئ يا ملاكة الإشارة إلى حصول الإفطار بالإنزال عند سو بمسامو بمنكاكاتو بمايتو بمنكاكاتو مني كافسس زرفسش كوتا وسيتمي وند صوم فرسوال مارنا أردتني المفطر الرابع أردتني صوم من بلاش نقر الحجامة واقمت مبالون واقمت بلو مالت يحكم لنا ظرفنا ቆሻሻ ደምን በሆነ መሳሪያ እየነፉ እያሳበጡ የሚያስወግዱበት ጥሩ የሆነ ህክምና ዘርፍ ነው طب العربي ላይም አለ وكذلك ባህላዊ መድኃኒት በሚል ስም የሚገባው طب العربي ነው አስሉ نعم በፀጉር ላይ ግንባ ሆድ ላይ ጀርባ ላይ እግር ላይ ይደረጋል ቆሻሻ ደም ነው ከሰውነት የሚያስወግዱት نعم ግን ጾመኛ ጾሙን ያጠፋበታል ሐላል ነው ማታ ላይ ማድረግ ይችላል ወይ ከረመዳን ውጭ ማድረግ ይችላል ዋግም ተሰራም ጾሙ ተበላ ይበላሻል لقول النبي
صلى الله عليه وسلم ملكتني من جلاله أفطر الحاجم والمحجوم واقمت يتدرجم سو أفطرال. رواه أبو داود وابن ماجه والنسائي في الكبرى وغير ذلك من المواضع عن شداد بن أوس وبزوبو تاوتلاي كشداد بن أوس تغينتوال نقنا. ورواه أحمد وأبو داود وابن ماجه والنسائي في الكبرى بزي قطر وغير ذلك من المواضيع عن ثوبان رضي الله عنه كول الصحابة بزوبو تاوتلاي. قال علامة ابن قدامة رحمه الله في المغني صوصية مجلد 3 صفحة عليه رواه عن النبي صلى الله عليه وسلم 11 نفسا أسرى عند صحابوش ناتشو. هنا حديث أفطر الحاجم والمحجوم بذي معنى بذي بتمسلسل يا ورا. نعم كذبوا على شيخه تقسل ليلة حديث الرسول احتجم النبي وهو صائم يمي الحديث إمام البخاري يا ورا وحديث الله. نعم وهو صائم من بالو لفظ دكاما هنا بزوم الرجاوش وهو محرم احتجم وهو محرم حج لا ينونجي إحرام لا ينونجي هجامة يدرقوت صومنيا هنا يدلم يميل نجر ولموج بصفات ابن القيم نجر يا مطال شيخه. وكذلك الدارقطني رحمه الله يمي مطاون حديث ولموج ببزات الناقرال زرو يهولو بنزلو الشالال. نعم زرو راجحو تككلنياو هجامة يسرم يتسرم يا فترة لمن دنو هجامة يسراو يميا فترة بآفونو ميسبو عند أير نجر سيلا ميسب تنانش دم تبتهوج كبشتنياو ودا كامي ولقبا سلم يجلنو تبلوال. وكذلك دمو ميدرقو دمو سلم ميداكمنو الرسول عليه الصلاة والسلام إنه يسووش أفطر البلو سلتنا أقرنو أفطر الحاجم والمحجوم سلتنا معلمنا. على كل بزي ملكو يازوت. ويلحق بالحجامة الفصد حجامة قام مجنانيو فصد من بالاله يدمر في موقات يدمر في موسد. نعم السم كمن جاي جناين كهجامة جا يمطال دمر في موقات دم موسد ما لنا وده صنت إنه هي صوم يعتفال. والتبرع بالدم وكذلك دم دم ملقسم صوم يعتفال. دم ملقس اللي به رمضان الله دم ملقس يتشالل يتكلكلوا دم مشطنا الدم مشط يتشالل ثمن الدم يتشالل مبلات شطو قل ملقس يتشالل نفس المعدن. ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. ولا يفطر الحاجم نقرقين بزمناوي ملكو هجاما ميارقسو واقمت مسراسو لا يفتر جلال بمساران ومياوطاو. ولا يفطر الحاجم إلا إذا جذب الدم بفمه بافو مسب بافو يسابه كون مياوطاو بمساريا يزانينو ميافترو قن بافو ما يسب كونا بافو انتو منام ما يسب كونا هجاما سلسل بيجا يفترم. فإن ذلك مظنة بافو مسب كونا ترطاري بوتانو دخول شيء إلى الدم إلى فمه وهو لا يشعر بما أكملكو لقباس لمشيل مالنا. شاهد وأنه خلاصة هجامة بأهلاوي ملكو يعترق وبزمناوي كارقة هجامة يتدرق سو محجوم أفترالنا كين هجامة ما يدرقوا ما يفتروا ماشنو بأفهم مسم نقر كونينو. نعم المفطر الخامس أو نم شيخ الإسلام رحمه الله بزونو قرقر الناقر الخلاصة. نعم هجامة يدرقوا سو بابا أهلاوي ملكو باونس كم يدرقوا درس يا فترال يدرقوا يا فترال أفطر الحاجم والمحجوم أصله هنا. المفطر الخامس أمستني صوم من يسفتر نقل الاستيقاء عمدا هم بلو ما استوك هودن كهود مجمع موطط هم بلو. وجاء في ذلك ما رواه أحمد وأبو داود والترمذي وابن ماجه والنسائي في الكبرى من طريق هشام بن حسان عن محمد بن سيرين رحمه الله عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من ذرعه القي
توكت يمتابت براسو غزي مالنا وهو صائم صومኛ ሆኖ فليس عليه قضاء የለበትም ጾሙ ትክክል ነው ማለት ነው ነገር ግን ወይን استقاه ሆም ብሎ ደግሞ ካስታወከው እጁን አፉስተ ከተተ ወይ ደግሞ መጥፎ ነገር እያየ አንዳንድ ሰው የሚጠላውን ነገር ለምሳሌ አይነ ምድር ሲያይ የሚያስታውከው ከሆነ እዛ ቦታ ሆም ብሎ ከሄደ ሆም ብሎ ያስታውቃል فليقضي قضاء يكفل ጾሙ ፈርሷል ማለት ነው لكنه لم يصح مرفوعا ነገር ግን ይሄ ሐዲስ مرفوع ሆኖ ትክክለኛ ሐዲስ የለም ይሄ ሐዲስ مرفوع አይደለም ነው صحيح ሆኖ አልመጣም ሐዲስ አቡ ሁረይራ ነገር ግን صح موقوفا ከአቡ ሁረይራ ተገኝቷል የአቡ ሁረይራ ንግግር ነው እንጂ የረሱል አለይሂ ሰላቱ ሰላም ንግግር የሆም ብሎ ያስታወከ ጾም ይቀዳ ይወጣ በራሱ ጊዜ ደግሞ ካስታወከ በበሽታ ምክንያት ወይ ምግብ ባለመቀመጡ قضاء يكفل يالو يا ابو هريره نيغرو صحيح ነው የመጣው موقوف ማለት ነው اما كرسول عليه الصلاه والسلام لم يصح مرفوعا رفع ነው አልመጣም እንደገና ሌላም موقوف አለ ما رواه النساء في الكبرى من طريق عطاء بن ابي رباح رحمه الله وعن ابي هريره رضي الله عنه من قاء وهو صائم فليفطر هم بلو ያስታወቀ ሰው ጾመኛ ሆኖ ያፈጥራል وروى ابن أبي شيبة في مصنفه عن ابن عمر رضي الله عنهما أنه كان يقول نبر ابن عمر راسه من ذرعه القي توكت يمتابت براسه كزي وهو صائم فلا يفطر فطر ومن تقيأ هم بلو دمو يستوى كسو فقد أفطر قلت هذا أثر صحيح أثر ابن عمر وكذلك أثر أبي هريرة تككلناجو فيثبت الفطر بالاستيقاء عمدا بمثل هذه الآثار أثر أبي هريرة آثار ابن عمر فنوال حديث يصحابوش نجر بالنزي يسأنا لا فيثبت يسأنا الفطر ما افطروا بالاستيقاء عند سهم بلو كاستاوك تاتون أفسكتون دياستاوك هذا الرجل عمدا بمثل هذه الآثار بالنزي فانوج لأن المستيقي على የሚያስታውቅ ሰው እጁን ጣት ውስጥ ገብቶ አፎት ውስጥ ጣቱን አስገብቶ ሆም ብሎ የሚያስታውቅ ሰው ايضا በድጋሜ اذا استقى መላልሰው استقاء ካደረገ فإن بعض القي كفيل توكت يرجع إلى جوفه غالبا ብዙ ጊዜ ከፊል توكت ተመልሶ ወደ ውስጥ ይገባል አንድ ይሄ ምክንያት ነው ያስታወቀ ሰው አፍጥሯል ሆም ብሎ ያስታወቀ ሰው አፍጥሯል የሚባለው ሁለተኛ وهكذا በድጋሚ فإن القيء توكتكو استغفراغ ባዶ ማድረግ ነው ሆድን ባዶ ማድረግ أشبه ما يكون بالحجامة ከዋግምት ጋር ይመሳሰላል እሱንም ደምን ስለመጥረቅ ስለሆነ ይሄም ምግብ መጥረቅ ነው ከሆድ وخروج المني يزر فساش موطات كسونت والحيض والنفاس يولد دمغا يولد دم نفاسنا يحيض وربابا دمغا سلمي مساسل والله تعالى عالم እንዴት እንደሚገናኝ ራሱ አላውቅም እኔ አልገባኝም والله اعلم على الشيخ راسه الشاهد هم ብሎ ያስታወቀ ሰው ጾሙ ተበላሽቷል المفطر السادس ስድስተኛው ጾም የሚያበላሸው ነገር ምንድነው الحيض والنفاس የወሊድ ደም መምጣትና የወራባባ መምጣት ሴቶች ላይ ነው ودليله ما رواه البخاري عن ابي سعيد الخدري رضي الله عنه قال خرج رسول الله صلى الله عليه وسلم في اضحى او الفطر الى المصلى اي حديث الفبنا رسول عليه الصلاه والسلام وده مسجد بوتا وتو اذا ضحى ويدمو فطر لاي فمر على النساء كسجد بوهلا خطبه كدرجه بوهلا نعم كسجد بوهلا خطبه ارجو ولا وندوج فمر على النساء ورسيتوች ሄደ يا معشر النساء ان انت ሴቶች ሆይ تصدقنا صدقه አድርጉ فاني اوريتكن اكثر اهل النار እኔ አብዛኞቻቸውን የጀሃነም ሆናችሁ አገኝቻቸዋለሁ አለው ሰደቃ ከጀሃነም ለመጠበቅ ምክንያት ነው ማለት ነው واتقوا الله واتقوا النار ولو بشق تمره فقلنا وبما يا رسول الله አንዱ ተነስታ በምን ምክንያት ነው አብዛኞቻችን የሴት ይሆን ነው የጀሃነም
قال تكثرن اللعنة إرجمان ما بزاد سدم ما بزاد وتكفرن العشيرة ولتاني بال ولتا مكاد ما رأيت من ناقصات عقل ودين أذهب لرب الرجل الحازم من إحداكن عندنا أنت لا يوم أمرو قدلو ديناتو قدلو يهونا يوند اللب قراتون سلب بارغو ميوست قلنا وما نقصان ديننا وعقلنا يا رسول الله من دنو تشجرو يتوغانو يا ديناتشن تشجر قدلت يا أمروتشن قدلت يتوغانو ولا تيكتش قال أليس شهادة المرأة مثل نصف شهادة الرجل أيضا لمو يسيت مسكاري يوند قماش مسكاري أيضا إن لم تجدوا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء مسكاري كاتا وند ولا سيدي ذكال عند وند قلنا بلا ألو قال فذلك من نقصان عقلها يا أمر وقدرة زيبوتانو أليس إذا حادت لم تصلي ولم تصم حيد سمتابات نفاس سمتابات أسكت ما صوم أرلم قلنا بلا فذلك من نقصان دينها هي دينا قلتنا سلازي عند سيد ولد دم كفسس عند سيدوش يعلمنم دم ميولو سلالونو النادر ما يكون يورنا ما كمتا مصوم አይችልም ሴት ልጅ ከጾመችም ጾሙ ትክክል አይደለም حرامم ነው ሲጀመር والدليل على افساده للصوم هي حيضنا نفاس صوم مبلشته نعم علق المفطر السابع سبعتኛው ጾምን የሚያስፈጥር ነገር الردة نعوذ بالله بالله እንጠበቃለን ከእስልምና መውጣት መክፈር አንድ ሰው ጾመኛ ነበር ሙስሊም ነበር ከከፈረ ጾሙ ተበላሽቷል توبت بيارك راسو قضاء አለበት ነው والدليل على افساده للصيام مكفر ردة كسلمنا من بدل دينه فاقتلوه ومن يرتد منكم فيمت وهو كافر فاولئك حبطت اعمالهم እነዛ ካፊር ነው የሚሞቱት ማለት ነው ከፍረው ስራቸው ይበታበስባቸዋል ጾምን ማጥፋቱ መረጃው قول الله تعالى ان الذين يكفرون بايات الله እነዛ ባንቀጾቻችን የሚክዱ ሰዎች ويقتلون النبيين بغير حق እነዛ ነቢያቶችን ያለ አግባብ የሚገሉ ነቢያቶች ያለ አግባብ ነው የተገደሉት ነቢያቶች محترمون የተከበሩ نعم يا الله ፍጥረቶች ናቸው إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس نبياتهم بيشا سايون ويقتلون እንደገና የሚገድሉ الذين يأمرون بالقسط وبدا فتح دعوة የሚያደርጉ ሰዎች الأمر بالمعروف والنهي عن المنكر دعاء إلى الله የሚገድሉ ሰዎች من الناس فبشرهم أبصراቸው بعذاب أليم بأسمم ቅጣት أولئك الذين حبطت أعمالهم እነዚህ ሰዎች ነቢያቶችን የሚገድሉ በአላህ አንቀጾች የሚከዱ ሙስሊሞችን ዱዓት ለአላህ የሚገድሉ ሰዎች ስራቸው ታብሶባቸዋል አንዱ ስራ ጾም ነው ጾማቸው ድባቅ መጥቶባቸዋል أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة ዱንያ አኺራ ላይ ስራቸው ውድቅ ሆኖባቸዋል ሽርክ ስለሆነ ማለት ነው ኩፍር ሽርክ بمعنى لا إن أشركت لا يحبطن عملك ولا تكونن من الخاسرين وما لهم من ناصرين ردات من رداتهم الله يرداتهم وقال تعالى والذين كذبوا بآياتنا النزيا بأنقصوشاتين يكادوت ولقاء الآخرة بمجرشاو كنم يكادوت اللهم قنات كياما كنم يكادو سووج حبطت أعمالهم سروجاتشو تابسوال عنده سرا صيامنا هل يجزون إلا ما كانوا يعملون مما ندوت سرود بنبرو نقر انجلي بل لا نقر يعني سروت النقر قفت دربوك ودلم الله مننم ولا يظلم ربك أحدا قيته مننم يلسرون ونجل أيجان بهم يسرون نقرنا خير يسرون نقر أيك الناس بهم وقال تعالى أولئك لم يؤمنوا النزياكو ألمنوا فأحبط الله أعمالهم الله سراتشون ترقباتشو أبسباتشو تتبع مرنو سراتشو كنتو هنا عنده سرا صيامنا وكان ذلك على الله يسيرا يهدمو الله لا يقرنو من مياكتو النقر يلم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون وقال تعالى ذلك بأنهم كرهوا نقر يهونو
እነሱ ስለጠሉ ነው ከሪሁ ስለጠሉ ነው ما انزل الله الله ያወረደውን ጠሉ ቁርአን ጠሉ ሐዲስ ጠሉ فاحبط اعمالهم ስራቸው ታበሰባቸው ተበላሸባቸው ስለዚህ አላህ ያወረደውን ቁርአን ሐዲስ መጥላት ኩፍሩን بعينه نفاق ነው ይሄ نفاق الأكبر اعتقادي وقال تعالى ذلك بأنهم اتبعوا ما أسخط الله إيه يهونو إن السوس لتكتلونه الله لم يسقط نقر وكرهوا رضوانه وديتهم تقلوا الله لم يسقط نقر تكتلوا الله لم يسد نقر تقلوا الناس سلزي نتيجة فأحبط أعمالهم سراتشو تبسباتشو تبلاشباتشو الله የሚያስቆጣ ነገር የተከተለ ሰው الله የሚወደውን ነገር የጠላ ሰው ስራው ይታበስበታል አንዱ ስራ صيام رمضان ነው የመጨረሻው المفطر الثامن ስምንተኛው አስፈጣሪ ነገር نية الافطار አፈጥራለሁ ጾሜን አበላሻለሁ ብሎ መነየት ማሰብ ማለት ነው نية محلها القلب በቀልብ ማሰብ ምግብ መፈለግ ለምሳሌ ለማፍጠር ማለት ነው ባይበላ ራሱ አፍጥሯል ሰውየው ለምሳሌ 10 ሰዓት ላይ መብላት አለብኝ ብሎ ምግብ እየፈለገ አዛን አለ ሰውየው ጾሙ ተበላሽቷል ቀዛ አለበት ወንጀለኛም ነው والدليل على ذلك ما رواه البخاري ومسلم عن عمر بن الخطاب رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى قال علامة ابن قدامة رحمه الله في المغني ابن قدامة مغني كتاب لاي صوصية مجلد 36 صفحة لمنها ولا لا لنيالة أنها عبادة صوم يبالو عبادة نو بنيا مذهب بقول له مذهب عبادة نو صوم من شرطها عبادة كهون دمو كمسفرتو عنده النية نية نو إيش نية دمو طفاش فسدت بنية الخروج منها كالصلاة لك أفتر له يمي النية سنيت وطا كصوم يميبال نغر كصوم وطا كالصلاة الصلاة لمثال يهون أراد ركعة ظهر مسجر كهونا يمجمر ركعة علي كمسجدوا في تنيتال عندنا ركعة ولتنيا ركعة ثلاثة ركعة أربعة ركعة اسكما جرشا صلاة استرون منيت يلبتنا نية وعلا لك ثلاثة ركعة تتو كهده ሶስት ረካት ተቶ ከሄደ ሶላቱ ተበላሽቷል ማለት ነው ንያው ተበላሽቷል ልክ እንደዛ ነው ጾም ከፈጅር አንስተን እስከ መግሪብ እንጾማለን ከሚበላ ከመፈጥራት ከተባሉ ነገራቶች እንቆጠባለን የሚል ሐሳብ ንያ ማሳደር ነው ያለብን ነው አንዳንዱ ነው አርካን ይለዋል አርካን ከተባለ እንፍካክ አይደረግም ነው ንያ ሁሌ ካንተ ጋር ነው ልክ እንደ ኢምሳክ ከበላ እንደሚያጠፋ ሁላ ካሰበ በከጾም አጠፋለሁ ብሎ ከጾም ወጣለሁ የሚል ሐሳብ ካሳደረ ይጠፋበታል ከሶላት አለ لان الاصل مسألة اعتبار النية في جميع اجزاء العباده اصل مسألة عن العباده كمجمره እስከመጨረሻው ንያ ጋር ተቆራኘ ነው اجزاء ማለት የዒባዳው ክፍል ውስጥ ሁሉ ንያ አለ ልክ እንደ ሶላት ማለት ነው لكن لما شق اعتبار حقيقتها لما شق اعتبار حقيقتها نية من بالو من دنو حقيقة وسلمي كبد مسورو مجلسو نية من دنو يميلو نقال سلمي كبد اعتبر بقاء حكمها حكمه يقرأ الجن ما نو إن يتال نجس أو مالو بلو نيتو المات عليه كذا بوالك الله دمو أفتر له بلو كاسبه كنيته صوم تبلاشتانو حكمه علينا وهو لا ينوي من دنوسم لا ينوي لا ينيتنا قطعها أقوم له صومنا بلاش له يمليا لا ينذيتنا فإذا نواه كنيته كاسبه مالنا أفتر له بلا له وإذا من بيت المبلات بيت لما مجب بيت إيه له بلو يهده عنده من قال لي بوريزود أذان بلي مغرب أفتر عليهم نيتوان ألا ينوي قطعها فإذا نواه زالت الحقيقة وحكما حقيقة حكم تنستل فسد الصوم لزوال شرطه مسفرته شرط سبال تجمر
መስፈርቱ ከሄደ መሽሩጡ ይጠፋል መሽሩጡ ሲያም ሲሐቱ ሲያም ነበር ሸርጡ ንያ ነው ሲሐቱ ጾም ይሄዳል ሸርጡ ከሄደ መሽሩጡ ይሄዳል ስለዚህ እነዚህ 8 የጾም አፍራሽ ነገራቶች እንዳያችሁት በመረጃ በአዲላ ነው ከዚህ ውጭ ደግሞ ብዙ ነገራቶች አሉ በዘለማድ ይሄ ጾም ያጠፋል ተብሎ የሚነገር የሰማነው ኢንሻአላህ ተዓላ ነገ እናያለን ጾም እንደማያበላሹ እነዚህ ናቸው በመረጃ የተደገፉት ነዓም እነዚህ ናቸው አላህ ጀለ ወዐላ ሰምቶ ከሚሰሩ ያርገን ሱብሃነከ ወቢሐምዲክ ላ ኢላሃ ኢላ አንተ አስተግፊሩከ ወአቱቡ ኢለይክ